یار دی وی پہچان کرݨ ضروری ہے۔ یار دی ڈھیر قسم ہن، مردار وی یار ہوندن۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تو پیاسے ٹھیک۔ تساں ݙیہدے پئے شعیب ولاگر یوٹیوب چینل، میں تہاݙا بھرا محمد شعیب۔ ساراں کولوں پہلے میرے کوں سبسکرائب کریسو، تہاݙے بھراواں دی سبسکرائب دی میرے کوں ضرورت ہے، مدد دی ضرورت ہے۔ اللہ سئیں میرے کوں، یار میں کہیں ہک بندے کوں آکھے بھئی میرے کوں سبسکرائب کر، اوں آکھے یار ہک ڄݨے نال کیا بݨسی؟ سیاݨے سچ آہدے ہن بھئی قطرے قطرے نال دریا بݨدے، ہمیشہ ہک ہک قطرہ ملے دریا بݨ ویندے۔ اگر تساں وی جیڑھے میرا ویڈیو ݙیہدے پیو، تساں میرے کوں سبسکرائب کریسو بھئی سبسکرائب ہک نال کیا بݨ سڳدے۔ اگر تساں ہک سبسکرائب کریسو نا، ہولے ہولے ہک ہک سبسکرائب کرݨ کرݨ دے نال کتھاں دے کتھاں پڄ ویسوں۔ انشاءاللہ اللہ سئیں ترقی وی ݙیسی۔ اگر کوئی کم کریسو نا، محنت کریسو، رب سئیں محنت دا صلہ وی ضرور ݙیندے۔ تے باقی ساراں کوں پہلے سبسکرائب کریسو، گھنٹی نشان کوں ضرور دبیسو۔ تے اڄ ہیں ڳالھ دے نال اڄ تہاکوں ویڈیو دا آغاز کرݨے پئے۔ اچھا ویور، تساں ݙیہدے پیسو بھئی اڄ کل گرمی دے حالات چلدے پئے، لیکن ساݙے شہر جلال پور پیر والا وچ اڄ ماشاءاللہ اللہ سئیں نارمل ٹھڈی ٹھڈی ہوا گھلی ہے۔ پہلے دھوڑ چلدی رہ ڳئی، لیکن ہݨ خاکہ شاکہ ختم تھی ڳئے، ہݨ نارمل فریش ماحول چلدا پئے، بڑی مٹھی سوہݨی ہوا گھلی کھڑی ہے۔ میں ایݙے پاݨی لاوݨ آیا ودم، چلو میں ولاگ اڄ بݨا چھوڑوں، ویوراں کوں ݙس ݙیوں۔ اچھا ویور، کہ زندگی دے وچ کیا ہوݨا ضروری ہے؟ زندگی وچ ہوݨا بڑا کجھ ضروری ہے۔ ساراں کوں زندگی وچ تہاݙا قیمتی یار ہووے۔ ہݨ یار دی وی پہچان کرݨ ضروری ہے۔ یار دی ڈھیر قسم ہن، مردار وی یار ہوندن، شیطان وی یار ہوندن، غدار وی یار تھیندن۔ یار او ہووے جیڑھا تہاݙی خالی جیب ہووے، تہاکوں لوڑ ہووے، میرے کوں اڄ اوندی لوڑ ہے، میرے کوں اڄ فرض کریں زندگی دے وچ کہیں موڑ تے انسان کوں پیسے ضرورت پیندی ہے، اگر او پیسے تہاکوں تساں منگن، او آکھے میرے کوں کائنی، لیکن ول وی کوئی نہیں پرچیز کر سڳدے۔ کیوں؟ ہک بندے جیب دے وچ حالات نہیں وی ہوندے، انسان کوں چھوڑ ݙیندے، آہدے یار میں انہاں کوں پیسے منگن، میرے کوں پیسے نہیں ݙتے، اے وی ڳالھ، اے میرا یار کائنی۔ ہو سڳدے اوندی جیب وچ نہ ہوون۔ انسان دے ہر ویلے حالات ہکو جیہے نہیں رہندے۔ جیڑھے تساں اگر اپݨے نال، تہاکوں کیاں پتہ لڳسی بس اپݨے نال مخلص ہیں، اگر تہاݙے سڄݨ زیادہ ہن، دشمن گھٹ ہن، سمجھو تہاݙے قابلیت گھٹ ہے۔ اگر تہاݙے جتی دشمن زیادہ ہوسن، جتی تہاݙے دشمن زیادہ ہوسن، اتی تہاݙے اندر اللہ سئیں ٹیلنٹ ݙتے، ذہانت ہوسی، تہاݙے تے خوبیاں پئیاں ہوسن۔ جے تہاݙے دوست زیادہ ہوسن، اتے تہاݙے اندر خامیاں پاتی ویسن، کیونکہ دوست خامیاں تے پردہ سٹیندے، لیکن دشمن خامیاں کوں اجاگر کریندن۔ اجاگر دی وجہ توں انسان سدھردے۔ ہمیشہ انسان کوں غلطی پتہ لڳدے تے انسان سدھردے، ایویں تاں کوئی کہیں کوں نہیں پتہ لڳدا۔ ایہا ڳالھ ہے۔ باقی زندگی دا موڑ اڄ نہ تاں کل، ہر کہیں آوݨے، ہر کہیں ونڄݨے، ہر کہیں چلا ونڄݨے۔ زندگی تاں ݙو جہاناں دی آکھیا ڳئی ہے۔ ہیں ڳالھوں باقی میرے کوں سپورٹ کریسو، لائک کریسو، فالو کریسو۔ باقی اچھا کہ ویور، اڄ ہیں ڳالھ دے اتے اینڈ کرنے ہیں۔ ہیں جلدی جلدی تساں سبسکرائب کر گھنو، بھئی ساݙی اڳلی جیڑھی ویڈیو آسی بھئی اچھی آسی انشاءاللہ۔ ایں کوں نہیں ہݨ آہدے جے انسان جیڑھی فیلڈ وڑ ونڄے اور بیسٹ ہی کریسی، لیکن انہیں خسارہ نہیں آ سڳدا۔ ایں کوں اڳلی ویڈیو اچھی آسی، تساں ساراں کوں سبسکرائب کریسو، بھئی ساݙی اڳلی جیڑھی ویڈیو ساݙے کوں جلدی آوے۔ باقی اللہ حافظ۔